هڪ ٿري ڇوڪريء جو پنهنجي محبوب ڏانهن لکيل خط. هن خط جي چونڊ ڪئي آهي منهنجي پياري ڀاء محبوب دوست رياض علي رائمي ڳوٺ گهراڙي کان. پرين تون ڪيئن ٿو چوين ته مان توکي وساري ويٺيس. پرين تون ڪيئن ٿو چوين ته مان توکي وساري ويٺيس ياد رک جانا تون منهنجي ساهن ۾ سمايل آهين. اڄ به ٿڌا ساهه ڀري تنهنجو ئي نالو آلاپيندي آهيان. مون کي اڄ به اهو وقت ياد آهي جڏهن ٿر جي ان ڀورين ڀٽن تي جڏهن بادل برسي پيا هئا، ٿر ڌرتي سائي چادر اوڍي ڇڪي هئي، انهي سانوڻي رت ۾ هڪ اهڙي البيلي شام آئي هئي جڏهن تون ۽ مان مليا هئاسين. زبان سان ڪجهه نه تون ڪڇيو نه مون ڪجهه پڇيو، بس اکين ئي اکين ۾ راز و نياز جون ڳالهيون ٿيون هيون، محبت ۽ پيار جو اقرار ڪري ويٺا هئاسين. ها پرين پوء اڪثر پاڻ لوڪان لڪي ملندا رهياسين. زماني جي ريتن رسمن کان بي خبر چاهتن جا ڪيئي گلاب لڳائيندا رهياسين، محبتن جا مينهن وسندا رهيا، دل جي ڌرتيء تي پريت جا ڪيئي سلا پوکيندا رهياسين. ها جانا مون کي تنهنجا چيل اهي لفظ اڃا ناهن وسريا، تون چيو هو، تون منهنجي من جي سارنگا آهين، تون جڏهن کلندي آهين ته فطرت جا سڀئي رنگ جهومڻ لڳندا آهن، ها تنهنجي ڪومل لبڙن تي مسڪراهٽون ائين رقص ڪرڻ لڳنديون آهن، ڄڻ سنڀارا سوريء سينگار ڪري موهن جي شهر ۾ رقص ڪندي هجي. پر پرين تنهنجي وڇڙڻ کان پوء اهي ٽهڪ، اهي مسڪراهٽون به مون کان الائي ڇو رسي ويون آهن، هاڻي مون وٽ صرف ۽ صرف لڙڪ بچيا آهن. بدلا هي يون هي رنگ محبت ڪڀي ڪڀي درد هجر the گئي راحت ڪڀي ڪڀي. ها پرين وقت جو بي لغام گهوڙو تيزيء سان ڊوڙندو رهيو، وقت جا ڪانٽا ٽڪ ٽڪ ڪري ڦرندا رهيا، آخر اهو به وقت اچي ويو جو تنهنجو منهنجو پيار ويرين جي ور چڙهي ويو. وڇوڙي جو ويري واء وريو، جنهن چري چاهتن جا ڪچڙا گلاب ۽ پريت جي پکيڙن کي هميشه لاء اڏاري ڇڏيو. محبت جا سمورا انڊلٺي رنگ هوائن ۾ وکري ويا ۽ تون ۽ مان ڌار ٿي وياسين. مان گهر ۾ قيد ٿي ويس، منهنجي معصوم حسرتن جو قتل ڪيو ويو، آس ۽ اميد جي پوپٽن جا پر ڪاٽيا ويا، مان ڄڻ جيئري مري ويس. ڪافي ڏينهن پڄاڻان تنهنجو ڪنهن سخي هٿان خط مليو، جنهن ۾ تون ڏوراپو ڏيندي اهو لکيو ته تون بيوفا آهين. اي سنگدل پرين، اهي لفظ تو سولائيء سان لکي ڇڏيا، پر توکي ڪهڙي خبر ته تنهنجي انهي بيوفا لفظن منهنجي مجبور دل تي ڪيترو گهرو گهاء ڪيو آهي. توکي ڪهڙي خبر گهر ۾ قيد هيء ٿاريلي ڪيئن پئي جيئي، تون ڇا ڄاڻين ته مان پنهنجن اميدن کي ڪيئن گهٽيا ڏيئي ماريندي آهيان. تون ڇا ڄاڻين ته مان ان معاشري ۾ ساهه کڻان ٿي جتي صرف موبائل تي ڳالهائڻ عيوض ڪنهن معصوم ڇوڪري کي ڪاري ڪري ماريو وڃي ٿو. ها مان موت کان نه ٿي ڊڄان پر اهو ڪارن جو الزام پنهنجي مٿان برداشت نه ٿي ڪري سگهان. اي دل جانا تون آزاد فضائن ۾ پليو آهين، تون ڇا ڄاڻين گهر جي چار ديواريء ۾ قيد هڪ ٿري ڇوڪريء جو درد جنهن کي قلم ۽ ڪاغذ گهرائڻ لاء به ڪنهن ٻار جي هٿ تي پنج روپئي جو سڪو رکڻو پوندو آهي. پرين مون کي تنهنجو قسم اڄ به منهنجون هي اکيون تنهنجي اوسيئڙي ۾ آهن. اڄ به جڏهن ڪا سرمئي شام ٿيندي آهي، جڏهن واهيرن ڏي ورندڙ پکين جون مٺڙيون لاتيون ۽ ماڳ ڏي موٽندڙ مال جي چڙن جي چونگار ڪو سريلو سنگم ڇيڙينديون آهن ته منهنجا نيڻ سانوڻ مينهن جيان برسي پوندا آهن. ننڊ به نيڻن کان رسي ويندي آهي. مان سوچن جي سمونڊ ۾ غوطا کائڻ لڳندي آهيان. نيٺ تنهنجين يادن جا پنڇي پر هڻي هڻي ساڻا ٿي ويندا آهن. پوء ننڊ پنهنجي آغوش ۾ آڻي ڇڏيندي آهي. خوابن ۾ توسان ملندي آهيان ۽ جڏهن تون وڃڻ لڳندو آهين ته مان ڇرڪ کائي خوابن جي دنيا مان نڪري ايندي آهيان. اکيون کولي هيڏي هوڏي نهاريندي آهيان ته خالي ڪمرو ڏسي من اڱڻ تي يادن جا ورق ورڻ لڳندا آهن. دل جي ويران ڌرتيء تي دردن جا ڪيئي خاردار ٿوهر ڦٽي پوندا آهن. انهن ٿوهرن مان فراغن جا ڪيئي زهريلا نانگ نڪري ايندا آهن، جيڪي مسلسل منهنجي وجود کي ڏنگي رتو رت ڪري ڇڏيندا آهن. مان اڪيلي ٽٽل چني پنهنجي وات ۾ وجهي روئيندي آهيان. ها پرين مان ڄاڻان ٿي شايد تون ۽ مان نه ملي سگهون، پر هڪ ڏينهن مان سينگاري ڪنهن ٻئي جي نانء ڪئي وينديس، پر پڪ ڄاڻ پرين مان تنهنجي آهيان. پر پڪ ڄاڻ پرين مان تنهنجي آهيان ۽ تنهنجي رهنديس. ٻي خبر ناهي پر مرڻ کان پوء توسان گڏجڻ.